On passe maintenant à la série d'exercices numéro 1 de physique et on va entamer par l'exercice numéro 1. Alors, comme vous voyez, la figure ci-dessous représente la propagation d'une onde le long d'une corde. Elle représente l'aspect de la corde à l'instant Tm qui est égal à 40 millisecondes. Donc, l'instant Tm est égal à 40 millisecondes. Alors, sachant que la déformation commence à partir d'une source, à l'instant T0 est égal à 0. Donc, dans ce cas-là, on dit indication à la source. La source, fin كاينة. Alors, premièrement, quelle est la nature de l'onde des laissements entre deux parenthèses, longitudinale ou transversale, justifie votre réponse. Alors, les exemples, les ondes mécaniques, la perturbation de la corde, perturbation à la surface de l'eau, perturbation dans un ressort, ou les ondes sonores, d'accord? Alors, on dit la corde, ou on dit le ressort, il a la perturbation de la corde, alors, ou l'eau, c'est transversal, ou on dit le son, perturbation dans un ressort, les compression, dilatation, longitudinale. Et là, c'est شيء حالة أخرى من غير هذه الحالات اللي شفنا كاملين في ليزيكزارسيس في الكور عفوا. alors كنرجع la règle générale. شنو هي la règle générale؟ يعني كنمشي comparer la direction de propagation à la direction de perturbation, d'accord? il a que perpendiculaire à la transversale, que parallèle à la longitudinale. Donc dans ce cas-là, nous avons ici une perturbation qui se propage le long d'une corde, donc la nature de l'onde est transversale. Donc, la nature de l'onde est transversale. Alors, بالنسبة la justification avec le meilleur car, car la direction de propagation est perpendiculaire à la direction de perturbation. Et voilà. Donc, deuxièmement, déterminer à l'instant Tm les points qui se dirigeront vers le bas ainsi que ceux se dirigeront vers le haut. D'accord? Donc, là, pour mener deuxièmement, la question numéro 2. Alors, tout d'abord, je vais vous montrer la question. Alors, nous avons ici une perturbation. Les points lundi A et B et M. M à l'instant Tm. Voilà. Donc, d'abord, il me faut venir à la question. خصني نعرف شكون هما لي بوين اللي غادي تكون عندهم موفمون فيغ لو با واللي عندهم موفمون فيغ لو هو. داكور؟ الوغ قبل ما غادي نجاوب على هاد لا كيسيون هادي غادي نسولكم هنايا في هاد لاكورد هادي كامله الانستون تي ام، يعني في هاد التصويره هادي الانستون تي ام شكون هما لي بوين اللي يقدروا يكونوا اون موفمون. داكور؟ تبع معايا مزيان. عندي هاد لي بوين le premier point ديال la corde حتى ل A. donc le premier point ديال la corde راه معطيه voilà S، يعني عندي indication على la source ديال T0. voilà. donc هاد لي بوين اللي كنسميوهم هاد لا بارتي S A هادو راهم اوروبا دازهم لا بيرتورباسيون. وعندي هاد لي بوين اللي كنسميو هاد لا بارتي من M حتى التالي ديال لا كورد هادو الانستون تي ام مازال ما وصلتهمش للبيرتورباسيون، يعني مازال ما غاديش يكونوا اون موفمون. يعني الانستون تي ام عندي هاد لي بوين من اس حتى ل ا ومن ام حتى التالي ديال لا كورد راهم اوروبون. باغ كونطخ هنا في لا كيسيون كيقول لي الانستون تي ام شكون هما لي بوين اللي عندي داروا لي موفمون فيغ لو هو وغادي اللي غادي يديروا موفمون فيغ لو با.
دونك يعني بويسكو هادو اوروبو شكون اللي بقى هنا غادي يقدر تكون او موفمون هما لي بوين اللي كيتسميو لنا لا بيرتورباسيون يعني لي بوين اللي كيتسميو لنا لهاد لابارتي هادي كامله من ا حتى ل ام. الوغ باش تفهموا مزيان وتعقلوا على لو موفمون ديال هاد لابارتي ولا ديال هاد لا بيرتورباسيون on va voir la simulation suivante. Voilà, comme vous voyez, nous avons ici une corde tendue horizontalement. L'extrémité est fixe, l'extrémité qui représente la source. Et le premier point à gauche. Ça va? Alors, بالنسبة للوكال اللي عندنا حنا في l'exercice عندي la perturbation في هاد la forme هادي. D'accord? Les points اللي عندي هنايا A, هادي A, وهادي B, وهادي le point M. D'accord? دابا تلاحظوا معايا هاد لي بوين اللي كاينين entre A et B. كاينه هاد البوين هادي وهاد البوين اللي حداها وهاد البوين اللي حداها. دابا لاحظوا معايا الموفمون ديالهم فاش كتكون دايزه فيهم البيرتورباسيون. لاحظت معايا فوالا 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 et voilà. Ça va? Donc le mouvement ديالهم فين راها vers le bas. Alors d'abord غادي نمشيو لي بوين اللي كينتميو لنا لا بارتي بي ام يعني هاد البوين هادي وهاد البوين هادي وهاد البوين هادي. لاحظ معايا فوالا et voilà et voilà et voilà. Donc هنا le mouvement ديالهم راه هاد لي بوين vers le haut. دونك يعني اون جينيرال الا كانت عندكم واحد البيرتورباسيون هادي بحال هادي الوغ يمكن لكم ديفيزيو هادشي في التيوري يمكن لكم ديفيزيو هاد لا بيرتورباسيون اون دو صافي دو بارتي. كاين هاد لا بارتي ا غوش و لا بارتي ا دروات. دونك هاد لا بارتي ا غوش هادي اللي من هنايا هادي عندها موفمون كيكون عندها الموفمون فيغ لو با. D'accord, les points اللي كينسموا هاد لا بارتي هادي كتكون لو موفمون ديالهم vers le bas. Par contre هاد لي بوين à droite اللي كينسموا هاد لا بارتي اللي عندي هنا من البي الام لو موفمون ديالهم كتكون vers le haut. Donc, on passe maintenant à la question numéro 3. Alors, calculer V la vitesse de la propagation de l'onde le long de la corde. Alors, on a نطلب مني الفيتاس واخا مزيان. Alors, إلا كنطلب مني الفيتاس de propagation وأنا هنا عندي لا كورد وعندي انديكاسيون على لا سورس غادي نشوف شنو عندي في لي دوني ديال لي زيكزارسيس نشوف واش يمكن لي نجبد لا ديستانس ولا يمكن لي ناخذ ولا يمكن لي نجبد لا ديوري دلتا تي. الوغ بالنسبه لا ديستانس اون رومارك بلي هذيك لا كورد كامله راه تحس منها واحد لا ريغل دونك يمكن لي تما نحسب اي ديستانس بغيت. داكور. وبالنسبه لي زانستون اللي عندي لانستون تي ام ولانستون تي زيرو يعني عندي الوقت اللي وصلت فيه البيرتورباسيون للبوان ام وعندي الوقت فوقاش بدات فيه البيرتورباسيون. دونك بويسك عندي هاد تي ام وعندي تي زيرو وانا بغيت نحسب الفيتاس وحنا اون سي بيان كو في لا فيتاس هي لا ديستانس باركوري بار لوند sur la durée delta t. كنت قلت لكم على ان
إلا كانت عندك هاد لا دوغي ديال تا تي خصها تكون كوريسبون دي ولا كانت عندك هاد دي خصها تكون كوريسبون ديال تا تي دونك اللي عندي بيان ديفيني هنايا هي لا دوغي ديال تا تي داكور بويسكو عندي تي ام وعندي تي زيرو دونك شنو هي لا ديستونس اللي خصني ناخد ما غاديش ناخد اس ا ما غاديش ناخد اس باغ اكزومبل هاد البوان ما يمكنش ناخد اس لهاد البوان لا ديستونس هادي هنا في السي فعليا عندي حالة وحدة خصني ناخد من اس حتى ل ام إلا بغيت نحسب الفيتاس علاش؟ لأن عندي دو انستون عندي تي ام وعندي تي زيرو يعني في السي فعليا خصني ناخد هاد لا ديستونس من اس حتى ل ام دونك هنايا باش غادي on peut remplacer هاد لا ديستونس دي باش لا ديستونس اس ام دي هي لا ديستونس اس ام ولا دوغي دلتا تي شنو هي لا دوغي اللي كوريسبون لا ديستونس اس ام هي الكبيرة ناقص الصغيرة سي تي ام moins T0. Tm moins T0. Alors, bien sûr, on a un T0 nul, donc la relation devient Sm sur Tm. Et voilà. Donc, puisque la distance Sm, on a la règle, donc Sm c'est 16 cm. Donc, application numérique, V est égal à 16. مش غنخليها لي بالسنتيمتر بيان سور كو نو دونك فين خصني نضرب السنتيمتر باش غادي نحول المتر في 10 موان 2 الوغ تي ام لانستون تي ام صافي شحال هي 40 ميلي سكوند واش غادي نخلي عاوتاني تي ام بالميلي سكوند بيان سور نو الوغ فين خصني باش ندوز من الميلي سكوند للسكوند فين خصني نضرب في 10 موان 3 صافي تحسبوا بالكالكول ديالكم دونك هنا يمكن لينا اون بو سامبليفي بهادي وهادي مع هادي وكتبقى لي 16 sur 4 صافي 16 صافي 4 دونك V est égal à 4 هنا كان عندي لو متر وهنا السكوند يعني لو متر باغ سكوند يعني المتر هو سكوند موان 1 المتر هو سكوند موان 1 et voilà pour la question numéro 4 pendant quelle durée un point de la corde est-elle affecté par le passage de la perturbation تبعنا معايا مزيان هنا كيسولونا قال لك يا ودي اي بوان هنايا كتنتمي لنا لا كورد فاش كتوصل على لا بيرتورباسيون وكدوز شحال هي ديك لا دوغي ديالها بمعنى هنا راه بحال اللي كيسولني على لا دوغي ديال البيرتورباسيون لا دوغي ديال اشنو معنى لا دوغي ديال البيرتورباسيون لا دوغي ديال البيرتورباسيون فين ما كانت سواء كانت هنا ولا كانت هنا ولا كانت هنا ولا كانت هنا هي لا دوغي اللي كتكون كوريسبون لا ديستونس انتر لا كو و الفرون دوند هاد البوان الاولى هادي ديال لا كو يعني كتعني مؤخرة الموجة هادي لا كو هي هادي والفرون دوند المقدمة ديال الموجة دونك عقلوا معايا مزيان لا دوغي ديال لا بيرتورباسيون هي لا دوغي اللي كتكون كوريسبون لا دوغي اللي كتكون كوريسبون لا ديستونس انتر لا كو دوند اي لو فرون دوند داكور دونك يعني هنا مطلوب مني خصني نحسب هاد لا دوغي اللي تكون كوريسبون لهاد لا ديستونس انتر لا كو والفرون داكور دونك انا بور ديتيرميني هاد l'instant ou bien la durée ديال perturbation خصها تكون عندي la distance وخصها تكون عندي الفيتاس لان الا كانت انا كنقلب على la durée الا كانت عندي la distance وكانت عندي الفيتاس راه غادي يمكن نحسب هذيك la durée الوغ نشوف بالنسبه لا ديستونس هاد لا ديستونس ام حاولوا تشوفوا معايا هنايا في لي لونسي ديال ليكزارسيس فوالا الوغ تما بويسك راه تما عندي لا ريغل دونك اون بو ديتيرميني هاد لا ديستونس هادي ام الوغ وبالنسبه للفيتاس حنا قلنا الفيتاس راه كتبقى كونستونت بالنسبه لنفس المليومتر يعني ما بدلتش لاكورد دونك الفيتاس غتبقى كونستونت يعني يمكننا نخدموا هاد لا غولاسيون هادي دونك غادي هنا غنديرو بويسك الوغ غادي نرمزو لا دوغي ديال البيرتورباسيون غادي نسميوها دلتا تي بريم دلتا تي بريم هاد دلتا تي بريم représente la durée ديال البيرتورباسيون الوغ بويسك
V est constante, alors V, il y a la distance de la perturbation liée à M, elle a la durée qui correspond à la distance. La durée qui correspond à la distance, il y a delta T prime. Delta T prime, donc il y a delta T prime, il y a AM sur V. AM sur V. Donc, la distance AM, la règle, ou la vitesse indique il y a 4 mètres secondes moins 1. Donc, on va l'application numérique. Donc, delta T prime est égal. Alors, pour déterminer avec la distance AM, on va dire M, on va 16, ou A, on va 13, donc il y a 16 moins 13. Donc, delta T' est égal à 16 moins 13. 16 moins 13, شحال تعطيني بالسنتيمتر. دونك ضروري نبدا بالمتر. غنضربها في 10 moins 2 وغادي نديفيزي على من على لا فيتاس هي 4 متر سكوند موان 1. خلاص هذه راها بالمتر. باش غادي نمشي هنا لو متر مع المتر خاص غادي السكوند موان 1 اللي هي تولي السكوند، والسكوند اللي هي ليميتي ديال من ديال هذيك لا ديوري. الوغ هنا غادي تبقى لي 16 موان 13 صافي 3، غتجيني 3 sur 4 10 موان 2. نتوما بيان سور حسبوها بالكالكول. عندي 3 sur 4 هي 0.75، تبقى لي 0.75 10 موان 2 اللي هي 7,5 10 موان 3، 7,5 10 moins 3 secondes. Alors, là, on va نحولها للميلي سكوند باش نقارنها مع l'instant T1 ولا d'autres instants. Alors, غتجي هي 7,5 ميلي سكوند. غادي نضرب 10 على puissance 3 غادي نسامبليفي تبقى لي 7,5 ميلي سكوند. يعني لا ديغي ديال البيرتورباسيون راها صغيرة بزاف مقارنة مع l'instant الوقت اللي تصورت فيه انا هاد لا بيرتورباسيون. داكور. Donc la question numéro 5, à quel instant s'arrête le point M? Donc là كيسولونا قالنا يا ودي شنو هي l'instant اللي غادي توقف فيها البوان M. نورمالمون à votre avis شنو هي l'instant اللي تقدر توقف فيها le point M على le mouvement bien sûr le mouvement. Alors, le point M, مازال ما وصلتهاش لا بيرتورباسيون، هنا عاد وصلتها. دونك فوقاش غادي تحبس على لو موفمون، فاش غادي دوزها اون فوا دوزها لا بيرتورباسيون. يعني فهاد لا بيرتورباسيون هادي فاش غادي تولي هنا. عاود نوضحو اكثر هنايا. دونك لا كيسيون 4 5 دونك 5. Donc, normalement, la perturbation est voilà, عندي le point M. Donc, on a le point M. Pourquoi je vais تحبس على le mouvement فاش هاد la perturbation غادي تولي هنا. صافي une fois غادي دوز على la perturbation donc صافي. donc le point M راه غادي تحبس. donc هنا كيسولوني على l'instant اللي غادي تحبس فيها le point M. الوغ لاحظ معايا هنا مزيان. دابا ها الحاله اللي ولات عندي هي هادي صافي. دونك هنا ولات الفروندوند هي اف. الوغ باش يعني انا بحال اللي مطلوب مني هاد لانستون تي اف. لانستون تي اف يعني لانستون تي اف هي لانستون اللي كوريسبون اللي غتوقف فيها البوان ام على لو موفمون. نعاود قلنا البوان ام فوقاش غادي توقف غتوقف فاش البيرتورباسيون غادي تكحز حتى لهنا. داكور. يعني انا بحال اللي ناخذ تصويره واحده اخرى ديال البيرتورباسيون ديال لاكور وغادي نسميها هذه هي لانستون تي اف. وهاد لانستون تي اف هي اللي كنقلب عليها. دونك هنا سي تري فاسيل دابا ماتنون بور ديتيرميني هاد لانستون تي اف لان عندي لا سورس صافي. عندي لا سورس دونك وهاد لا ديستونس اس اف راه يمكن نحسبوها. اون بو ديتيرميني هاد لا ديستونس هادي اس اف ou la vitesse de propagation là constante. Donc on a
V est égal à SF sur l'instant TF moins T0. يعني l'instant اللي كانت هنا فيها البرتورباسيون هي T0. TF يمكن ندير moins TS و TS هما اللي سموها T0. Alors T0 عندي nul donc غادي تبقى لي SF sur quoi? SF sur TF. SF sur TF. وانا كنقلب على هذيك l'instant TF. Donc TF est égal à la distance SF sur la vitesse. Alors, هنا ما ندخلش على la distance هذه SF. شنو هي la distance SF? La distance SF هي la distance من S حتى ل M plus la durée هذه عفوا plus la distance ديال perturbation. D'accord مع هاد la distance هذه من هنا من S حتى ل F هي la distance من هنا حتى لهنا هي SM plus هذه ديال من هذه la distance ديال perturbation. Alors la distance ديال perturbation حنا قبيله صوبناها فين ورا هي هذه la distance ديال perturbation هي AM هي اللي حسبنا درنا 16 moins 13 اللي عطاتني 3 ياك. Donc on peut remplacer هذيك SF ب SM plus هذيك la durée de perturbation اللي سميناها AM sur V. Alors, on peut l'application numérique. Alors, un TF est égal. Donc, la distance S tel M, il y a 16. On va dire la distance AM. La distance AM, il y a 3. Donc, 16 plus 3, c'est 19. Donc, ça sera les 19 cm. Bien sûr, si on a le mètre, on a 10 moins 2, le mètre. وغادي نديفيزي على الفيتاس اللي هي 4 متر فوا سكوند موازن. دونك غادي نسامبليفي هنا لو متر مع لو متر باش يبقى لي السكوند موازن لتحت يطلع الفوق غادي يولي لنا هو السكوند اللي هو لونيتي ديال من ديال التاف. الوغ يمكن لكم تحسبوا هذيك غتلقاها تخرج لنا بالسكوند. فوالا تاف. On passe à la question numéro 6. Voilà. À quel instant l'onde arrive au point N tel que Sn est égal à 20 cm? Donc d'abord, شنو هي l'instant اللي وصلت فيها l'onde normalement تسمى كيفاش نقول l'onde يعني الفرون d'onde. الفرون d'onde البوان N وعطاونا هاد لا ديستونس اس ان شحال هي 20 سنتيمتر. فوالا. الوغ نورمالمون لاسبي ديال لاكورد عندي هو هذا. كانت عندي هنايا البوان ام. هاد البوان ام تقريبا شحال فيها سنتيمتر من اس ام 16 سنتيمتر. دابا هاد البوان ام كاينه في 20 سنتيمتر لان من اس حتى لان كاينه 20 سنتيمتر. دابا هو اللي كيسولني على الوقت ديال المجال اللي وصلت فيه الفرون دوند البيرتورباسيون. الفرون دوند هادي غادي تولي هنا في البوان ان. يعني فاش غتولي سوا هاد لا فورم هادي فوالا هي البوان ان. فوالا يس. شنو هي هنا شنو هي لاسبي؟ فوالا شنو كيسمى دابا على لاسبي ديال لاكورد يعني à l'instant Tn. C'est نقلب على l'instant اللي correspond l'aspect ديال l'accord à l'instant Tn. Voilà. Donc دابا هذه هي représente هاد la forme هذه représente l'aspect de l'accord à l'instant Tn. Donc هنايا c'est très facile, ça puisque عندي هنايا la distance و V عندي la vitesse sera constante. Donc V on a V est égal à la distance Sn على la durée اللي correspond à la distance. La durée اللي correspond à la distance هي الكبيرة ناقص الصغيرة c'est Tn moins T0. Alors toujours T0 est nul, donc le reste c'est V est égal à Sn sur Tn. Donc on peut tirer l'instant Tn qui est égal à Sn
sur V. Alors, nous مباشرة l'application numérique, كل شيء عندي. Donc, Tn est égal à la distance Sn qui est 20 cm. Donc, 20 fois 10 moins 2. باش نحولها للمتر. Alors, on dit la vitesse, il a il y a 4 mètres secondes moins 1. 4 mètres secondes moins 1. Donc, on simplifie le mètre مع le mètre. Asqali a dit 10 fois 10 moins 2, il y a 10 moins 1. Ou 2 sur 4, il y a 1 demi. Donc, 0,5 fois 10 moins 1, il y a 0,05. Et il y a 5, 10 moins 2. 5, 10 moins 2, seconde moins 1 يطلع الفوق غادي يولي لنا هو السكوند. هذه هي l'instant تاعنا. فوالا. دونك هاد لا فالور هادي إلا كنا نحولوها للميلي سكوند غادي نضربو في 10 à la puissance 3. تبقى 3 moins 2 هي 10. Donc 5 fois 10 هي 50 ميلي سكوند. دونك نحاولو هنايا دابا لانستون اللي وصلت فيها الفروندوند البوان ان هي 50 ميلي سكوند، والانستون اللي كانت فيها هنا الفروندوند في البوان ان شحال عقلتو شحال كانت 40 فوالا 40 ميلي سكوند. دونك دابا هنا راه سي لوجيك بويسك هنايا زادت لا ديستونس غادي تزيد هنايا لا دوري صافي. دونك انا حد هنا وحنا خدامين لوجيك كنخدم وقلبي مرتاح. On passe à la dernière question. Alors, représenter graphiquement l'aspect de la corde à l'instant T' qui est égal à 10 millisecondes. Pour représenter l'aspect de la corde à l'instant T' qui est égal à 10 millisecondes, il faut tout d'abord déterminer la distance entre la source et le front d'onde. ولكن هذيك لا ديستونس ستكون كي كوريسبون لهاد l'instant هادي T' qui est égal à 10 millisecondes. Donc là, puisque on sait bien que la vitesse reste constante, ou là, on dit l'instant T', donc il y a la distance entre la source et le front d'onde. Donc on sait bien que V est égal avec la distance D' sur la durée D' correspond à l'instant l'IA T' moins T0. D'accord? Donc T0 toujours nul. Donc il y a D' sur quoi? Sur T'. Donc d'abord là, puisque on dit la valeur de V, de vitesse, on dit T', on dit que la distance qui correspond le menadi millisecondes. D'accord? Ou la distance D', on a la distance entre la source ou le front d'onde, l'instant T'. Donc, D' est égal à V fois T'. Application numérique, D' est égal à, alors la vitesse de propagation, alors, il y a 4 mètres secondes moins 1, ou T' là, millisecondes. Donc, c'est une 10 moins 3. Donc, il y a 10 fois 10 à la puissance moins 3 secondes. Donc, on a 10 moins 3, il y a 10 moins 2. Donc, il y a 4, 10 moins 2. On simplifie 9 secondes moins 1 à seconde, le mètre. D'accord? Donc, il y a la distance D. Donc, d'abord, on a la distance entre la source et le front d'onde. L'instant T', ولكن pour représenter l'aspect de la corde, on a dit que la règle en centimètres. Et la distance c'est mieux en centimètres. Donc moi je n'ai pas en centimètres, on multiplie 10 à la puissance 2, on va simplifier 10 moins 2 par 10 à la puissance 2, donc le reste c'est 4 centimètres. Voilà. Donc d'abord on peut représenter l'aspect de la corde puisque on a la distance entre la source et le front d'onde. Par l'instant, il y a T'. Donc, on va la règle d'Yalcom. On dit la source d'Yali. Voilà. Supposons qu'il y a 1, 2, 3 et 4
centimètres. Donc, هذه 4 باش غادي نحبس حد هنايا représente le front d'onde المقدمة ديال الموجة. D'accord. Donc, وقبل ما غادي ندير لا ريبريزونطاسيون ديال لا بيرتورباسيون خصني نكون عارف شحال هي لا ديستونس ديال البيرتورباسيون. الوغ قبيله كانت عندي هنايا 16 وهنا 13. دونك لا ديستونس ديال البيرتورباسيون قلنا هي 16 موان 13 صافي 3. يعني لا ديستونس ديال البيرتورباسيون هي 3 سنتيمتر. يعني غادي نجي هنا نحسبها 1 2 ها 3. دونك هذه هي البيرتورباسيون اللي عندي. اي فوالا. Donc, هذه كاملة représente l'aspect de la corde في l'instant اللي هي T' qui est égal à 10 millisecondes. Voilà, ça dit le point, la source. Et voilà.